коронавирус. панҷшавии вируси тоҷдор коронавирус дар кишвари чин мавзӯи марказии матбуот ва дигар васоити ахбори умма табдил ёфтааст. қариб тамоми шабакаҳо, радиову телевизион ва сомонаҳои иҷтимоӣ имрӯз дар сартосари ҷаҳон аз бобати вирус ва гирифторшавӣ ба ин вирус, ҳалок шудан аз ин вирус ҳарф мезананд. Тоҷикистон низ аз ин мавзӯъ дар канор буда наметавонад. сол то сол шумораи донишҷӯёни тоҷик дар давлати чин меафзояд. тибқи маълумоти ба сомонаи оила дастрас шуда, айни ҳол донишҷӯён аз Тоҷикистон ҳудуди 3000 таҳсили илм доранд. аз ин ҷумла 41 нафар дар шаҳри Ухан таълим мегиранд. албатта падару модарон ва наздикони онҳо дар тарсу ваҳм ва ташвиши зиёд қарор доранд. нашавад ки фарзандонашон мубталои ин беморӣ мудҳиш гарданд. ҳоло ба хотири осудаҳолии модароне ки фарзандонашон дар давлати чин таҳсил мекунанд, бо як ҷавон духтар бо номи Фарзона суҳбати видеои меороем ки аз вазъи тоҷикони бурунмарзӣ дар давлати чин оид ба вируси сахттаъсири коронавирус шарҳ медиҳад. Фарзона бону, шумо моро мешунавед? Салом алейкум Фарзона бону. бале, гӯш мекунам. Шумо моро мешунавед? Салом алейкум, салом алейкум. саломи гарми кулли тоҷикон барои шумо. Саломи гарми тоҷикон саломат бошед. айни ҳол чӣ ҳолу аҳвол доред дар онҷо? дар куҷо қарор доред барои боварӣ пайдо кардани кулли бинандаҳои сомонаи оила тиҷӣ? шаҳри Шанхай ҳастем, дар Шанхай. Фарзона буну мехостам ки оиди ҳамин бемории коронавирус як каме бошад, ҳам барои кулли бинандаҳои мо маълумот медодед ки онҷо вазъият чӣ гуна аст ва аҳли тоҷико ки дар онҷо иқомат доранд чӣ гуна умру ба сар бурда истоданд ва ҳамроҳи оилаашон ҳастанд. вазъият дар онҷо пешгирӣ аз ин беморӣ чӣ гуна аст? ما یکو آگاه کردن که مسکه پوشیده گردیم، اگر که ترک کردیم یا که یکان در حالتی بد باشه تا هاسپیتال رویم، دکتر مراجعت کردیم. این خیلی همه نزد آدم ها گشتیم، من حالی ندیم چه با یکان کسی نزدیده باشد یا جنگ باشد. اون نوارهایی که خودم این شکار رو ندیدیم. ما خیلی اینجی طرفی موقع خدا ما اکتیاب کرده گشتیم. یگان نوشدار یا اینکه یگان حب‌های هستند که برای این بیماری دکترها برای شما ارسال کرده باشند یا که پیشنهاد کرده باشند که همین دارو را استعمال کنید؟ توی با نویسادن که واکسین تیار شده است برای همین بیماری ترسادیان وای بیماری و ویروس در شهر اوخان خیلی از مطلوبه باشد تا اونجا محکم. سلامت باشید. باز در سامانه ها نشان دادن که گویا در مغازه ها هیچ چیز نیست، گویا بیشتری از نفران بیشتری از این اهالی یعنی در راه میافتند و هلاک میشوند. درباره این شما چی میگویید؟ من خیلی خودتون دیدسادین مغازه پر از چیز آدم‌ها خرید کرده گشتن. یعنی در آن جایی که شما زندگی میکنید این خوف و خطر وجود ندارد نه؟ همه آرامی است. نه جای ما تینجی خیلی تو مسکه پوشیده گشتیم جای ما تینجی یکان وای ندیدم اما وای شهری که اوخان از ما دور میباشد اینجا بستن که کرانتین فقط برای آدمایی که استودنتاشون دانشجویانی که از در اینجا هستن پدر و مادراشون خشتباراشون خواتیر نشوند همش نقل میشد انشاءالله به خواست خدا اما نقض تنج میشد. سلامت باشید. شما اطلاع پیدا نکردید که شاید یگان نفر از تاجیکان در آنجا هلاک شده باشند از این بیماری؟ نه من همین رو سهر فیسبوک بخوندم که 46 نفر دانشجویان تاجیک در شهر اوخان میباشند ولی یگان از آنها بیمار نیست. شما از این بیماری هراس دارید؟ مردم زندگی کرده گشته پس هیچ خواتیر هم نیست نمیترسن. سلام علیکم. سلام علیکم. سلامت باشید.
یعنی به نقاب گشتن یگان خوف و خطر ندارد. من میخواستم که به این کس سوال دهم. شما افسوس من چیزایی گپ نمیزنم، اینا انگلیسی گپ نمیزنم. سلامت باشید. خوب سلامت باشید فرزانه بانو. برای صحبت شما یک جهان تشکر میگویم. سلامت باشید، خواتین نشوید. ما تاجیکان در کجای باشیم، خدا نگهبان باشد. ما دعاگوی آن هستیم که انشالله شما صحت سلامت میمونید و به وطن، به تاجیکستان عزیز انشالله که برمیگردید. سلامت باشید. تن صحت، خاطر جمع برای شما امیدواریم. خب خیر. یک حقیقت است، دیگر ترغیبات. شما خود شاهد در چه حال بودن تاجیکان در چین شده. ولی طبق معلومات های به دست آمده 80 نفر بر اثر بیماری شدید کرونا ویروس جان دادند. معلومات دیگری هست که کسانی از ویروس کرونا ویروس سرایت یافتند جانشان در خطر است. اولتیجی هشدار می نماید در جایهای سیر آدم نگردند و گیگینیا را رعایت کنند.